أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة والرحمن الرحيم. তিনিই আল্লাহ, যিনি ছাড়া কোনো ইলাহ নেই, দৃশ্য অদৃশ্যের জ্ঞাতা। তিনিই পরম করুণাময়, দয়াল। والله الذي لا إله إلا هو المالك القدوس السلام المؤمن المهيمن الذي